لكن مثلا مازون مساء الخير في الاول مرحبا بكم غير نوفا نون اكراو سبور نو صوت غير نوفا في الساين السكان نمسلاي غا فيوت تلوف تسام قرانت ذي غودا اللي تمورتنا الرجل ساكي خلا غادي تقرا اكتوبر مازال تلوا ندافخ تيغناوت الفولي بول لا كندافخ شويه الباسكت بول مازال وفدنا يتصورجون ادفدون الدور تيدون اي غرا وخراكيم اشو ذو نيغلان داخل نسنث سين الصلافاكي بدل اي غار يمضبرون اما تربويا نغنط في ديرينا كي السوترني وكنا دملينا كدولي في المزن بدل ذا شو اذا سوتر نسن تيمسالا كي فيان مسلاي ساكين ذي ساي كي بوغراو سبور لا كودين فيكونا الحرمات بدو الجاينو ثايفوس سي فيدرالي تزاريت ندافخ انتينو الفولي بول الخليفه نايف وسويس فيس بريزيدون محن تمدر رضا مرحبا بك محن ربي يعطيك الصحه العروضك تنميتي من الوسير الجاينيك ثايفوس سي حسين عصيف جايت ذا سلواي انترفعت اللين بي مس بود حوش صدق لمعنى نتسانكس مسلاين سي سم نتربويا ندافع خنتينا الفولي بول اسكو ساكي وين السوتورن مرحبا بك سي صدق اسمي قلت لها ماك جو في لافو يعطيكم الصحه بور فوت انفيتاسيون مرحبا يسون غير جايين تظلمات وكذيك سميثيلين ندافع خنتق شوات لو باسكيت بول ذي يساندي سنسي لوساندي يون سي تربع نتقشيشي سي لوساندي مارين مس ركيك جمال مرحبا بك جمال مساء الخير ميرسي بور لانفيتاسيون مرحبا بك سيدي سيديك ضاغن الى مقرن بالاحسن تسان تربعت النصر حسين دي مرحبا بك سي لانفيرس جمال سي النصر حسين دي وحسن مقرن بن حسن سي تربعت لوسان دي ماري مرحبا بك الله يسلمك الزول في اللون تنمير ثاك مثلا ايمين ايدو سمر نوفا نغل سار مرتقران نوفا انفهم ذا شو جان او خراكي ضابطل ذي ثروه اما ندافع نتينو ندافع انتشولت انا حسيت تزواري وقت نفهم شي شيطيني دي دران سي سبتمبر على سكيم واحد تم دار زادي ثربعت ناضي فيدرالي الفولي بول شي نقل كذا الفيس بريزيدون مزوارو الى قال اذا اني ديك سكوسني قاعدين تبدو ما في ذيك الحال شي طاحه خطر في بويا اما تربع طاغنا وثر سيركز ناطشيشين اما لي كلوب سكان دي تقبوشين اما فريقيا انا النظام اسكو ساكين ارمى الدور في دي دوني وكنا تفذوم اي غار او خراكي ديجا الدور في دي دون ديجا نوخرا 15 يوم نكونيني قال نواغا نكوماسيون 19 اكتوبر كي ومن بعد لي كلوب كاين مالان من تحذاينا من قرقازن شجعنا شجعنا لا فيدراسيون انا غيدو نوجي دارا ني سو البلان فينانسيي ني سو البلان اورغانيزاسيون ثم نروبورتيث 15 جور هرمت الدور تاكي لما الدور في دي تدون سنسين نوفمبر ان شاء الله سيري مير لي بروبليم هذا رجلين المسألة في لي بروبليم كيوم بعد تكاولي يصدق بوتحوش الحاج شيني تسمسلاي يعني بورت بارول سي سيستم تربويا يكون دابا خنتي دوت سوا تربعت المولوديه يعني والسكاري يدون اللي قال وكذا كيخممنا كسوري فكي لا ديمارشا كي وكنا تسمي المكداري في المزن بدل اي غاره وخراكي أو خرين دونك السلام عليكم دونك أو خرين السبب ينص أول على جال إذا باسكو نزمرنا إنك موسون شامبيون باغي إذا دونك لو موتور سبوريين إذا دونك الوكيل تسالف التم زوروث يسوثورم يعني تيفراسي وكنا كنت فكني إذا من تساوي النظام أنا شما فاين عن من بعد ما بمسلاك اللي نفكونا الباسكت غفاين يسوثورم دوم هذه نوع ما تخدمهم أرزاق جمال كيكشيني سيسميش يعني ذا كذا سلوين تربعت النصر الحسين داي مشيني مقارن بن حسن كون ويدا غني خاص ولا موت خديم مار وخر مره كامل فولي 15 يوم لما معناتها نبداو في الدويره سكود مازال وغفرينا راه تمثل تاكيا يضرب وكم اذا غن يكثر بويا سوى تربعت جي اس بي كا سوى جي اس بي تاع تغديت نغل نكني بون مره لي كلوب ورسن لي بروبليم ورسن ولاش ورسن لي مويان فينانسي بون تاع نبدا ومن بعد الديريكتور لا جوناس دي سبور bon il s'est engagé avec nous de mettre les moyens nécessaires pour commencer. Il s'est engagé. Il a instruit tous les DGS. جمال نتفاضل بعد المسألة فين كلاني كارونا
المينيستير من بعد نغار التفاصيل يعني كانت خماتو الطابله كنيا مقارنه بن عباس الشيني يعني كيف خليك ديك 4 لوساندي ارتخشي شي لوساندي مارين ديك سكوسني كي قاعدين كيف دو غورنا كي تسوال نسولك اي غار اسكوساكي تروح مي وكنت نمسون في الدويره انا ما ثلاث تفرات فرا دنسارة كان باش دينو نوف الدرا ميم كي صنيت صافي كوم انجليزاني كي عندنا كي لن نخبط المشاكل اللي مقارنه كي كي دينا مثلا المشكل دي سورديين ولاش يعني لي مويان باش نخدم دون دي كونديسيون يلازم الحل سي بور سات ريزون يا يو ان كومول خلا لي زاني عندنا كي قلنا في لي كلوب لي دات الور خلي لي كلوب توراق وزميرنا راه راح نكسا غرزات افيك دي دات اي اون بليس دو سا الاعانه غادي تساك الدوليه اللي كلوبيه اللي انسوفيزونت وتكفاره او بود زمرت تدوتيس يا ربي 2 3 موا تحبست اون بليس دو سا تسد الاعانه اون روتار تسرق الوقت ما نبداو الشامبيون ما نبداو باغ اكزومبل لا بريباراسيون كو موا دوت الاعانه غتساس كو موا دو مارس يعني 6 موا ابري 7 موا ربما تصرف مع شحال دونك تو سا il ان ديزيكيليبر سي بور سيت ريزون نقيم نخبط المشاكل لي جون كفاره رنا تساسون روتار دونك داش نخدم نكون مجمع كويت لي كلوب كويت لا ناسيونال 1 لا ديفيزيون لا ناسيونال 2 ناد باللي يفك هدنف باش هدنف الرش حدايين باش هدنف يعني الحل الرياضيين الباسكت غير الفولي غير الهاندبال هكا باش نزمر نخدم دون دي كونديسيون نورمال اي ريسبكتابل سي بور سيت ريزون نجمع نخدم ان كومونيكي يعني dans un cadre organisé on s'était pas dans un cadre pour faire un blocage ni quoi que ce soit on s'est organisé avant match de championnat ils ont annoncé c'est vrai كان دير امتيار ما كان سي بور تيري لا سون دولار ما كان يعطيك الصحه جوست باش sensibiliser un peu les autorités c'est vrai que ça a donné un peu يعني écho نكون الباسكت ما مسحب الفولي مازالوا راه عاد عندنا غلطه كي لا ديمارش كي بعد خاطر سنت هو كانوا شرشت باش نولى تلقى النوفا نزار شو ايلين غرزات مو حتى ما دار طازا دي لا فيدراسيون الفولي بول المشاكل يعني وغورن يصور دينا مكلوي ام الباسكت ام الهوندا ام الفيدرالي نظن يدرا فيدرالي شو يثنوا تخدم وكان ماشي يعني الى قدنا خاطر السوري فكي لينيسياتيف كي تصير بويا ماشي لا فيدراسيون كل وام كي تنوامي وكنا تفرم تمثل تكيب بودريم يصوردين خاطر هو فيدرال تسعر راسي صوردين يثور كوني كنقارنوا مع ضرورة الحقيس اما نكون نفدي منا لا فيدراسيون مثل الماس يجيها سي لي كلوب وصعنا لي مويان نكوني لي مويان قايلين ديجا الشامبيون قايلين نخدم نناد اللي في وقت التقاشف الى كان شامبيون تقاشف دونك نخدم التاويل دين فاسون ايفيتي بوكو دي بلاسمون لي كلوب بيتو والمصروف نين زياده تتوكس فوالا نخدم شويه نخدم هكا نخدم باش نزمر مي تبط في ذريغ لي كلوب مثلا هادشي كاين كون ثورا اون اساي ديتر ا ليكوت دي كلوب مي يعني évidemment c'est un problème national mais c'est pas un problème des clubs même qu'on est de la fédération là 50% de l'activité si ce n'est pas plus déjà les sponsors حسب نسنقسيس في الجال لو مونك دو مويان نخدم لي مويان داكور ادنوغال بعد يعني فونكسيونمون دو فيدراسيون هذاك صدق بوداوش ادنوغال اثنا الباسكت نخدم ان كومونيكي سو فونتين دي تزوار كان سقسيينو وقبل دوغال المشاكل خاطر يصوردين بدا صوردين الى صوردين هذا تساويلات النظام دي تزوار قال تسدو كلهم كلوك فيدرالي ثنا الباسكت بول اشنو كون يجيو من بعد دوك المراكن يعني نثني نروح لواحد السن ومن بعد كل واحد تراجعوا مي وكن اهات سيان جوساني دي دونا تفرموا ونقول ام دي تزوار قالت دوكلهم بعد كل يوم نروح واحد هذا داينا اي تفهم كان قالوا الحاجه سيتي بريفو اخما اون ريونيون الواحد ناك على دانيير مينوت جي ريسو ان كول تليفون في 8 ونص العشاء انك سي با لا بات فير ان اورد ميسيون باش تروح انك ابارامون le ministère elle a convoqué uniquement le basket. Au départ, on a fait plusieurs réunions, on a fait une réunion ensemble. On a créé une commission mixte ad hoc, le basket ou le volleyball. C'est les mêmes revendications.
إسانوني إسانكني أمي كنوني أساسا دلاين أسن دحسن المينستر إني كني أفدي تحسيسار إزمال حالكم دي سيول كوثاني دي دون ما سكتين ما خاتين دون كنا قنات عسى يعني ما ساتلاني أما دو يوق لابد تولي كلبك إيزونتيري لا سون الدولار أنا ترونيك اللي كركل طابك لافيلياسيون ساكوت تري شهر ساكوت تري شهر طابك مسعى الطوموبيل 4 غادي كروفيت أم كتصدو تفهمي نكري سي لا ميم شوز مولا شي دري مال ونسكنسو ماذا زوج داكور اك فكا سينير نو كيفهم بعد سيم دو كون نغن الباسكت غنروحوا لواحد سنكون لوحدون دي تزوره قرض دو غوري سوردين يا ترى حاشي سوردي كان البروبليم سولت نظام تيزو ولا صال يعني خاطر لا كومبيتيسيون ماشي كان لا سوردي صاروخ صاوض خلصت انا باش ندوغ لك انك مولا la ولاية بجاية ce qu'on appelle le pôle de développement de volleyball. شطار 50% تربويا بحيش نزورو وسنت السفكايت بس غونا 10 7 اون في يعني راك يختار 50% 3 donc il y a le manque d'infrastructure et aussi il y a certains clubs qui n'arrivent même pas à خلصن leur créneau. Donc l'infrastructure appartenante à la DGS. La salle bleue, non, la salle Amiroche, il y a un club qui le gère. Voilà, le Baladia, c'est un patrimoine, le Baladia. Il y a la salle bleue et la salle Lopo. T'as que certains clubs, ils n'arrivent même pas à leur créneau. Il y a un sourdé, il y a l'infrastructure primordiale. Pour le développement du volleyball, des infrastructures. L'athlète l'élevage s'évolue. ندوالي هنغر دفخ تخشوات الباسكتبول جمال ركيكشيني عندي تربعتينيك يعني زياده في ورنكي صوردين دا شو قلقني ايميورارن ناي تربعت من الباسكتبول وكيني تسيري لا بيرفورمانس هو اللي نخدم لي زونطرينمون كيني وقت الحال ونوري يعني دفخ تخشوات يشبحن لا علاش دائما نكني غير مشكل بالانفراستركتور الانفراستركتور كحسن داي ولاش نصال ولاش قشتوان تاع لي بتيت كاتيجوري تاع الدرب تاع تخمن لي زونطرينمون ولاش بلانر غير نصال كخروبه لا دي جي اس غير 1h30 بار جور d'entraînement. Pour la performance, il faut au moins 2 heures à 4 heures par jour pour jouer le haut niveau. On a des joueurs internationaux qui s'entraînent une fois par jour, 1h30, des fois même pas 1h30, 1h15, à 19h30. Je pense un athlète. Donc ماشي حاجه صوردينيك لا ماشي حاجه يصير مشكل كبير الانفراستركتور et les créneaux d'entraînement s'entraîner 1h30 à 19h30. Je pense que l'athlète à 19h30 c'est les veilleurs de nuit, c'est pas des athlètes ils viennent s'entraîner à 19h30, ils n'ont pas les moyens physiques pour se donner à fond. Alors نكني تحنا لما ترى نكني la performance ني sport travail ني le haut niveau ou les moyens d'infrastructure déjà il faut donner les moyens. C'est pas uniquement de l'argent parce que la JSP غرسنت ادريمن بصح ما يروح شامبيون عرب ولاش شامبيون دافريك بعد في مساله جي اس بي كل سبونسور دولا روك مقرن بن عباس مساله في سوردين مساله في الانفراستركتور مازال مساله فلاس خصنا يصادق في لا ديمارش كوموني يعني قالت روح اكني صالي في المنظومه ديال كومونيكينيا في دمسنا ماكن ومن بعد تروحهم اي غير تروحهم واحد ونغ اغلي في المنظومه ديال ينوى كل ديسيبلين اس دي سي واحد كون يوم ناعك لا ديمارش نخدم غوغارن لي كلوب نخدم دي سيونس دو ترافاي غوغارن avant de faire une séance avec le volleyball. من نخدم غوغارن ديجا نمسفهم déjà on a tiré un communiqué. Le communiqué quand a été tiré à notre niveau, on l'a déjà donné auprès de la fédération de basketball, au ministère, à toutes les autorités
يلزم استف كلمه لو كومونيكي ابري الكومونيكي مساكور ليكيب الفولي بول الناد باللي اون لي ميم بروبليم لي ميم سوسي بور نوتر نو بروبليم دو شامبيونا نسهم باش نخدم انكور يعني بور انكور فاري فورمي انكور نوتر جروب بور يالي. Entre temps, من خدم ذا الفولي juste après la réunion ils nous ont convoqué. ساولنا. Donc يوشو parce que quand on a déposé le communiqué auprès de la fédération de basketball, le président de la fédération il a fait les démarches et راح على المينيستير. يعني سنة أولى les problèmes اللي كلهم il s'est inquiété إن الناس voilà ce qu'on peut faire. Donc sur ça donc la première des choses ils ont convoqué l'équipe nord le basketball. C'est pour cette raison c'est la moindre des choses c'est d'y aller vers cette invitation. D'accord. شيني مقران ومن بعد بوم جديد يكس فرحا على حساب وين السلع يعني مثلا اوغوراكي يسدوا هذه فرو اكزاكتومون زمرنا دنيا انه صراحه باسكو ان نقدر نشوف الاسم السامن ناضي شو الوعد يكون ديف كان سكو غادي في المزن دول انا سلا نقدر شي لو كنت طلباتنا سي فري نمسليد في دريمن نمسليد في النار يعني في لي صال ولا حد نمسليد في السويفي ميديكال نسويد في اللوم في الانثرومان في لي كادر يفو لي فورمي ونمسليدوك في لا فورماسيون. Et puis, il n'y a aucun problème sur ça. Si on regarde les خمسة يحسبها. Si on regarde كنا نود c'est des soucis, c'est nos soucis aussi. On veut bien développer les choses. On est sensible à ces problèmes. On va les régler pour tout le monde même. Et pour tout le monde. Pour tout le monde. الفولي في كاد خطأ الشكيمة في سوردين. قوينا أنا نقول سورديين أمي هي جنوا وغلي في المزندوة دالي وكان أبي فرو ثمسل تكين وسورديين وكنا ثوال مرت تشتكيما في سورديين. الشيخ دينا أنا تشوف لي بروبليم مزورة إني لازمنا نخدم ياسين باغ اكزومبل نخلص لي زونغاجون أوبري دو لا فيدراسيون. C'est beaucoup pour nous. Les frais de déplacement, les frais d'hébergement et سورديين يتخلص لي صال. خلى لي صال مازال تسالين لي سورديين لي كلوب. Il y a tout ce qui est on va le faire rapidement, on va appeler les DGS. On va régler ظهري في المزن ودا لو ام جي اس اري يساولوا لي دي جي اس الام جي اس يمشي مسالين لي دي جي اس pour régler les problèmes يزبرن dans les médias. Tout ce qui on appelé pour la parce qu'on سمحي كان كنا نفهم مليح كنت تفكني صورديني تربويا ناخذ اثنين اي تحوج من مصروف هنا في صرفا الى قد دورا وركم نند باللي يعني بور سكي لي سال يسوردين لي سال حنا اون فا انستروير باللي كون جينا سونطريني مثلا لعبن لو طون تروفي كاين لا ماري وكان سواء انا نخلص ديريكت انا غنكسن غنتفكني سوردين وانا يعني تفكينا راه يعني باسكو ان انا في قصاد الوقت نخدم كالي الميغ موين داكور اي لونغاجمون. L'engagement, on va le régler parce que même la fédération, elle est dans le besoin. شحال تخلص من l'engagement par كلوب؟ نكون حدايا سي 200,000 دينار pour les orgazins c'est 400,000 دينار. يوسكاس. Bon, c'est juste les frais d'engagement. Nous avons la ligue aussi. D'accord. Parce que même licence par joueur, c'est 2500 dinars. Mais c'est 50,000. Et les athlètes. L'athlète, vous avez la limite, c'est 14 athlètes, plus les entraîneurs, les deux entraîneurs, plus le kiné et les dirigeants. Donc chaque licence. Staff technique. Et si on fait une mutation, par exemple, on paye 10,000 dinars. Si un athlète étranger, tu payes 30,000 dinars. Donc ça chiffre. D'accord. حتى ما دار طازا الا يهضر ومدا كنا يعني بن عباس شيني تبغي تفكر تاموريك سي سميت فيدرالي تاك نكوني ديال الفولي سي بريسك من الباسكيت مي الا قلغا شي اتزرن باللي الا نكوني ثورا اون دوا افوار دي فون بروبر الا كنصعد دي فون بروبر لي فون بروبر تسندي لي كوتيزاسيون دي كلوب. Donc c'est les seuls fonds et ça la fédération زمرت مانوفري يسنا تخلص لي زاربيط تفك دي تروفي سيريو دو تروفي etc. نكوني سي لي كلوب qui ne payent pas
la fédération ne peut pas engager un championnat, c'est pas possible. C'est net, tu vois, c'est un cercle vicieux. Voilà, exactement. Donc on connaît les clubs les moyens soit ça la fédération. Bon, chez mais les règlements généraux, je suis sûr que même le basket c'est la même chose, les règlements généraux interdisent à une association d'entamer un championnat si elle ne paye pas. Si elle ne paye pas. Donc c'était un tour. السينو هذا راك اساس هذا السينو شحال راه خلصنا دي فري دونجاجمون وكنا تسكنتي اوكين كلام يوث انت ربحت اما سير قزنا مثلا الله مينيتا هي كي تهضر ما ركزنا متحدين ام كتبدو به الجماعه كي شوف نكوني ثورا au niveau des paiements c'est une décision du bureau fédéral donc le bureau fédéral il est sensible déjà le bureau fédéral est composé déjà d'anciens présidents de présidents en activité etc. Donc on connaît les problèmes du club. Donc déjà c'est un président, donc c'est les problèmes du club. نزرب لك عندنا نزمر نعاون par exemple البيس العقل بارطونش etc. ونفرا يا اوكان بروبليم. صحيح سدا تمثل القانون اللي غيدو وتفدو راه الشامبيون بلا القانون ذواقي مين كوني ثورا نكون au niveau du bureau fédéral نسعى cette possibilité de toucher القانون d'assouplir نكوني نزمر انا سوبلي اون لا في ميم ليندي نخدم دي زيشونسي دو بايمون سا فاسيليتي نرجع لي خاطر يهضر في يهضر كلنا في لي سوبفونسيون لي سوبفونسيون من المتلحق انت وتلحق انت لا الوقت جامي تلحق انت ديال الوقت دونك كونت اون اوبليج لي كلوب ا بايي alors qu'ils n'ont pas de subvention نكون يدينا نتنفس انت كاس نجي طوح الوقت انت كاس نجي طوح الوقت لا طوندون تكشم لا سوبفونسيون واكين زمات نخدم صادق بودحوش يمسلايد ومدكنا مقرن بن عباس فاين يتحلان الدنيا اللي قاعدين في المنظم ديال لي مجياس ويناد بلي ماشي حاجه الباسكت هكا دايني الصراحه نزم الحال يعني كل وين السيت فيدرالي تاعنا ستربويا من الفولي بول يزم الحال داغنا كنا خدمنا خدمنا الباسكت Cheikh Nordin, malheureusement, c'était prévu une réunion ensemble, le basket. Donc, non, le charme c'est nifra, mais que le charme, mais c'est nifra. On a d'ahsan kina, on m'a dit où. On a fait des écrits au ministère. Jusqu'à maintenant, on n'a pas eu de réponse. On a dit que les engagements pour la reprise. On m'a dit où. لا لا اسمي اوغف لنا فين يدي مسلاي يعني مقرن فين عندنا يصور ديان ديبلاسمون تيزوا يمسد عندنا فين عندنا تزمر كان ينادلن تمضي فولي ميديك على كين في لي فري دونجاجمون هنا كثان اس نفرون كل يعني كيف دونا كي تسعم سي لي ميم ريفونديكاسيون باش يدينا كاش نوردين dans le Sinor, certains clubs, ça a deux catégories en même temps. Il y a trois équipes. Il y a le Mouloudia, il y a le MBB, et le NCB, ça a deux catégories. Sinor homme, Sinor dame. Donc ce sont des équipes nationales une excellence. Donc la masse salariale et ça, donc c'est énorme. Jusqu'à l'heure actuellement, donc je parle au nom du groupe. Tous les clubs au niveau national. كان في الاتقاء هذا شويه للوضع. هناك هي certains clubs وساعدوا مدوروا شوف هاد خلصن leur affiliation leur engagement. داكور ادقي ما دي تنقيطه كي ذا ويك وجد انتورا هذه يورار اسن سين نوفمبر باخي سين نوفمبر لا روبريزاني ذا وجدنا دي روح هذه يورار اسن سين نوفمبر افيك كاين كيكون نضاك ورنا كي وين دينا واحد يعني فين انا طافي ديرالي تسمى يعني تسقمطيطي فكره تمثال فكره الوقت عند زمان هذا يعاود هذا شيخ نور الدين جو سوي لو بورت بارول دونك نانيد من دام les autorités supérieures تسمع دارا لو شامبيونا يتكمونسا ماشي شونتاج باسكو الشامبيونا يتكمونسا شو تكمونسا الشامبيونا شو تديبونسيت لي وكذا 60 هناك ذا وجدنا ديتسكي هما ديوم خاطر قال لك تافي ديرالي تنزداتي مطبق ديرالي شوي لو بورت بارول نانيد انتربويا داكور ما الا سيا راس الجماعه يدي تدون يعني ولا شراء التفرات ما كان يسندو فاني الباسكت بور لانستون ودابا نما شكرا شيخ نور الدين دونك ترجم بالك سيا غير
دورتك سا يسمعني كي باسيامون اخذ لان لوجيتوريتي باش اخذ تحسن كي نقل هذاي نو سون بري مي اخذ كنتيكا الثقه اسم كنتيكا باش تحسن باش اسم سرول واش البروبليم يساعدني كني يبغي يضرب بها يعني وش مغارة قوينا يبغي يضرب بها ميس نتقل مني الباسكت يعني فرنا سند يعني عطاس بوغورن خاص ولا ما سمسلي كان معنا سير زاد ادخلنا كاك الفولي ادخلنا كاك الهون دا كان مقرن امكي سنت ثورا نتمنى اكو لي سبور باسكو ثورا نكون اذا تمني غد يا غيان دو كونكري يعني ناخذ باللي ils ont fait des démarches ils nous ont reçus هنا كان كي نروح كونت ils nous ont invités au niveau du MGS ناخذ كونت نعاود يعني شي دنان الدي جي اس تانيك شي عناض une invitation tous les clubs nationaux à Alger نروح غرسن il a noté tous les problèmes دنا كاين في l'infrastructure et في سوردين ثانيه ça va se faire merde même auprès de la fédération le président de la fédération là le bureau fédéral سهل الامور ان au lieu de payer l'engagement ثورا او كان juste un engagement باللي on va payer après مرد روحني سوردين نكون نخلص يعني ils ont fait le maximum pour faciliter داكور ادوار مسلتك كيما شنو مكالت غير نروح ادوار مسلتك ومن بعد مهتم درتازا اذا كان سي صدق انك مالو تسول لنا ونسول لنا كتخمم في مدير تخمم ايروبور النظام كل ثوره اتوخر مدانيتي كلت النظام 15 يوم يزمر حال 15 يوم النظام ثوره تزمر bon ça va entraver un petit peu le calendrier ça va entraver surtout la préparation de l'équipe nationale ça a des échéances que ce soit voilà les coupes d'Afrique qui nous attendent donc ça va entraver chouïa la programmation et la fédération c'est un tout donc on va dans le changement de système, de formule, puisque nous sommes on a fait une réunion avec les clubs garçons, avec les clubs filles. Donc nous avons une formule de championnat en aller-retour, nous avons un championnat en aller-retour. 14 قريش et 10 تحدين voilà. Donc nous avons la formule pour ne pas toucher مما يلاقي داكور وغور اللي صوردي داك تمثل خاطر شحال كاين نتمثل فلاس ديال النوفا كي دي نوفا في النظام ضرب بالك مانكس داف خضار الفوتبول سكواسن 2010 ساعه شامبيون بروفيسيونيل في ادى النظام لي سبور نظام يعني سي كونسيدير كوم اماتور هكا ويصور دينا خاطر تصديقار مسانا في ميورر لي جوار لي زاتليت تاع هذه الباسكيت تاع هذه الفولي ما عند النظام قرر الناس بالليك صروحوا لنا الثربات من المولوديان نغار الجي اس بي خاطر ساني صورديين سانتا كوباني في الدوله فيرنسن خاصو لما يعني دير القوانين تزرى ماك خيري بالليك ان اماتور يسار الحقيقه كنا ديسون ان سالير اون مونسياليتي ذا شو اذا يتفرت خاطر سلام ميم دي لا ريونيون نون تمسلايه ما في زمان حتى عندي ما سيمي بروفيسيونيل نغار بروفيسيونيل ماشي ثوره هي رانا تيري يسوغوسن ام كاد ارد فهم يوكل ام يورر ام لا باسكيتور نا فوليور نا هوند بالور نا يوكلنا دي غادي يعني ادي ضمن باللي كادي سو ان سالير خاص ولا مثلا الستاتيو داماتور اسكسيار بايدونا هي القانون ولاش نصالير ورمخ ولاش نصالير اماتور نو دون كلوب وتسكنا راه نصالير القانون ان اماتور يخدم عند النظام بصح يتسد يساعد اون باسيون هكا يخدم عدال يصور ديك تساوي خاطر تقارن داك ما ياك الفولي الباسكيت ارجولي نرتر بويا يصور ديك خليصنا راه كيف نخلص خليص نسقوم من اندمنيتي تسكن سن المنحه سي اون اندمنيتي كون باي بور لي اتليت باسكو ما ندريني سالير سي الحاجه نطنين il faut pas oublier aussi c'est un encouragement c'est une indemnité d'encouragement et de motivation باش تروح عند اللاعبين لا ديسيبلينيه parce que il faut pas oublier le statut c'est vrai c'est amateur mais en fin de compte نزرع باللي on peut pas avoir de la performance voilà avec ce statut là c'est pour cette raison قننس les équipes nationales غرفير يوشيك دنا بدا عقد tout à l'heure dans les coulisses عقد quand il y a eu la réforme 1978 il y avait 77 là la réforme là il y avait deux paliers
دو باليير اللي يخدم لا بيرفورمانس لا اس بي اسوسياسيون سبورتيف دو بيرفورمانس ايفن tous ces clubs là qui sont à ce palier là ça incite les entreprises derrière il y avait une gestion correcte et claire il y avait même un directeur d'administration il n'y avait pas autant de présidents c'est l'entreprise les joueurs ils étaient à la disposition du club d'entraîner صباح تاع الشيت 3 fois par jour s'il le faut ils sont même assurés par une formation professionnelle يعني qu'est-ce qu'on avait auparavant mais tout ça a été effacé في les années 90 on est venu sur un statut d'amateur et نقول غرفير pour les résultats des équipes nationales أقدر نبدا تهضر في الهاندبول il dominait l'Afrique le volley il a eu son championnat d'Afrique il jouait le premier rôle le basket il jouait le premier il a joué un championnat du monde win et à chaque fois il est au palier de les 5 premiers mais le statut ils ont désengager les entreprises auprès des clubs نقول amateur نقول غلفوت ولا لي زونتربريز كي تكبني كيفاش تمسطايد ولا انت ساني على خصاصي صوردي تقال كي خاطر الشده وانت ديري متى كي تحوزاك تموت ناظر سميت يعني الحاله نسمي ماشي مزيان يعطيك الصحه نروح vers l'entreprise il y a eu une crise économique c'est normal mais il fallait réfléchir à نخدم سبوري داكور كيف قلت لك وشينا جمال امشي اميورار ناخذ اميورار وتسعر يعني الحق هو كنا تسوي ان سالير من فيش دو باي ام خدام النظام بصح السروحون غير فكره تربويا ذا شنو تسوي دار تربويا كي النظام يدري من امي يدري منك اسقسي يكون مدرب عيدون يا les clubs ils sont amateurs amateurs ça GSP professionnel ils ont un salaire professionnel c'est un statut d'amateur non quand on cherche la réalité GSP ils ont une entreprise qui est la Sonatrach c'est des joueurs qui s'entraînent 2 fois par jour ils ont tous les moyens ils ont une entreprise جمال بصح الجي اس بي نورمالو ديال الديسيبلين هذا كانت دي شامبيون اماتور ديال كم كنوي non mais ils jouent contre des clubs amateurs un club professionnel d'un statut professionnel ils ont les moyens d'un statut à part le football on parle de quand on voit le GSP fonctionnellement ils sont la structure du club ils sont comme on était des athlètes performance on a passé par la performance j'étais athlète ils ont gardé le statut d'une entreprise qui on était avant les clubs NAD ou la CNAN ils sont désengagés les autres clubs la Sonatrach non ils ont gardé les mêmes statuts ils ont un salaire les athlètes ils ont un salaire ils ont un grand salaire كون وايد يجاوبون كيف GSP ils ont un gros salaire les athlètes les meilleurs athlètes un petit fonctionner le GSP donc d'un petit fonctionner les autres clubs c'est le jour et la nuit c'est le jour et la nuit c'est complètement différent le championnat il est amateur امادي الفولي امادي الباسكت امادي الهاند امادي النظام الجي اس بي يعني نظام اكل مالس سي دي كلوب كايني اون طونك كلوب كي اون طونك كلوب مي داخل الشامبيون اماتور عاد نهضر داخل الشامبيون اماتور il y a championnat professionnel داخل الشامبيون اماتور لي فون بروبرينو ولا شويه تلاسنا شحال اسفك غير الاتليت داخل كوم كوا رجو داك تهضر لي سبونسور كيل تيتر لي سبونسور سي جي ان سبونسور كي مو دون 10 مليار نكسكواس 10 مليار ني تنديبونسيها كني هو سي اون اسامبلي جينيرال مي سمحيه مسلافين على القانون ماشي شجره نتاكي قان سي با ان سالير سي اون كومبونساسيون سي اون انديمنيتي مي اون بريم مي ماشي يريد فهم ضرر القانون الا انتردي تفكر يدري من يوجورنا يتجور تقدري من الدوله قدري من الاينو ولا شويه تلاسنا شحال اسفكا فوالا قدري من اينو ولا شويه تلاسنا شحال اسفكا ماشي صالير اسفكا دي بري خاطي سي جي مي هو اسفكا صالير دون لارجون دي سبونسور سي لي اوتوريتي خاطي مش تخدم لاري فيش دو بيب اللي هو كي خدام خدام سوناطراك ورا المشكل اللي تربوي على النظام معناه شو تزريض راه سيتادير كي نكوني لا لوا l'interdit des salaires aux joueurs et aux joueuses dans les deniers de l'État.
mais dans l'argent du C'est sponsor. des amateurs, c'est le sport amateur. D'accord, mais l'argent du sponsor, nous utilisons un sponsor. Le GSP, ils ont bien un sponsor. Le sponsor, c'est une entreprise. Ils ont un sponsor. Le sponsor, il leur donne de l'argent. Ils ont une liberté. Il y a une certaine liberté de gestion dans l'argent qu'ils leur دونك لا بريم C'est des fonds ناس الشينيه اكدو ناس كان تما ماشي كيف كيف دواكي تساوين ايميورارن ناغينا دارن يعطيك الصحة. ارتباط المشاكل يعطيك الصحة. le statut qui de semi professionnel يقدر كان سؤال كثير الوقت دي سيمي بروفيسيونيل راه هاتي بروفيسيونيل خاصو لما يفعل يزمر ديفيرو تم سبتكي مع صدق يعني زعما il faudrait qu'il y aurait des entreprises ايدع من لي كلوب باش يديروا غير بروفيسيونيل يمكن لو كاين دينا باسكو سلاس اش دادر يمثل وين الباسكت يمكن بوزات لا كيستيون كاع il y a une injustice totale entre les clubs bénignés par rapport au GSP. T'as que GSP, un de nos fans, un athlète qui brille, nous il se permet de faire des wins au sein de l'âme. Il a un athlète, n'importe quelle discipline, c'est pas uniquement que le volleyball, le basketball, le judo, la boxe, etc. Il a un athlète à faire oui. Parce que ça a des gros moyens. Le cas de Taïtani, mais il faut qu'il t'as dit que le volleyball uniquement section volleyball la sonata كاش حاس نتفكا مسو تما اسمح لي يقدر مشكل بعرف كاس تلزم لي راش كاس سينيض يقدر يكون ويت فغام يعني تدخل مع شامبيونا نون بلا الجي اس بي بلا المولوديه سي با فوزابل خاطر ماشي قضيه سي با فوزابل فوالا il a un déséquilibre يا ديزيكيب تريك دينا يوفق كونك المثل يعني صور ديني سك كوباني سوناترا كيسر بويا ينس اكثر بويا نظام ماشي كيف بصح يقارن سكوت كنقارن سكوت طونك سكوت سي ان شامبيون اماتور انسعى دونك يكثر بويا على حساب انه كاين يدير كاغ سي ان شامبيون اماتور ام الجي اس بي بويا c'est un championnat amateur bien sûr تريك دينا GSP elle profite un peu de sa position elle est à l'aise sur le plan financier mais Redivan n'importe quel joueur au niveau des clubs il n'est pas هذه دواء ساكن لي بريم هكا est-ce qu'un salaire يمكن صالح تسخمي لا سوناتراك c'est discrimination tac parce qu'au niveau de la Sonatrach ils ont une organisation ils ont de l'argent un budget qui est tiré au niveau de la Sonatrach ils peuvent se permettre de مسمحيه ماشي كل لي زاتليت افيلينا اكس كان ديتر بويا ما جي اس بي نا المولوديه اللي خدام لك سوناتراك ماشي ياك même وياك يسنف كان يسعى la possibilité les recruter خدمه سنك Sonatrach ça a un salaire مصح affecté au sport mais il est à la disposition la section de sports يخدم كي قدينا يسنطريني الصباح تاع الشيت il est comme un professionnel شو تفراتيه je pense qu'il faut regarder un petit peu les autres clubs c'est tout sur les clubs وشو كرا فغانا دوغالنا كو جي اس بي c'est pas leur revendication ça m'étonne leur revendication c'est-à-dire qu'ils veulent un peu de considération financière. C'est-à-dire son autre cas c'est que son دينات سنقشط جي اس بي نغي مولوديه وفاهم راه يعني اي راس جي اس بي كاين ولكن كاين كاردي سوالينا نتفاهم لا خاطر يا شيخ نور الدين كيف هذه كيف الحاجه السوناتاك سي l'argent appartenant à tous les Algériens. C'est pas uniquement que GSP. Avant la réforme. Avant la réforme 77. Le net en 69, on avait Air Algérie derrière le club. En 69. En 74, il y avait la CNAL. Moi, j'étais depuis 70 à ce jour. Au net. Alors, j'ai vu Air Algérie, j'ai vu la CNAL et j'ai vu la réforme. J'étais athlète. Comment qu'ils ont créé la réforme? Parce qu'il y avait un seul club, c'était le net qui était professionnel, dans le sens où il y avait une grande entreprise. Derrière. Ils ont passé par deux grandes entreprises, Algérie et la CNAL. Alors, Raïs Houari Boumdillah Rahmou, à chaque fois, les clubs réclamaient comment ça se fait que le club net, ils ont une grande entreprise. Alors, il a fait une commission de calquer comment que le net de l'Algérie et pour donner des entreprises. Maintenant, il y avait la réforme, ils ont calqué par rapport au net. Maintenant, nous, on veut que calquer par rapport au GSP.
les clubs, 10 clubs, déjà pour le niveau. Nous, quand on perd chaque année, nos meilleurs joueurs, ils partent, on a perdu cette année, notre meilleur joueur qui a été au profit du GSP, il a été formé depuis l'école, je crois, ils l'ont pris. دي لا تاكس محي كان يكزم هو السام دي لا تاكس ولاش يعني ما لا يونا كلوب فورماتور زتك ليميتي دو فورماسيون On n'est pas protégé. ها auprès de la fédération. Une mutation. Une démission, c'est la mutation. Là où c'est mentionné une démission. Il change de club. بلا ما في كان وند الحق باينين تحفظ ورنو ماذا راح ميتاسيون هذا خلص 10000 دينار 10000 دينار راح لا فيدراسيون كيخدم على فورماسيون جواريه خدم على سقمي يديروا نسا غوري انا ميغوط غلي سينيور اديس لو كلوب كي ا فافوريزي كسعنا كيف لي موين اثيوي باطل même pas. Donc, c'est qui ça me sert le texte à moi. Le texte, si vous permettez, c'est-à-dire, il voulait, on a durci un peu les textes, on les a durcis un petit peu, c'est-à-dire, pour protéger les clubs formateurs, il faut une libération du club. Il faut une libération du club d'origine. La libération, l'athlète doit rester 2 à 3 années sans activité pour qu'il soit automatiquement. Donc on a essayé de mettre un peu les règlements généraux les fédérations le point il est très important les volets ils ont donc c'est-à-dire que dans un championnat amateur à Nordin, nous avons l'aspect financier. Il a cassé le joueur, il a acheté parce que c'est un joueur amateur. Nous faisons un consensus parce que nous avons le côté des clubs, parce que nous avons le club qui forme un athlète qui est senior, ومن بعد de la surenchère راكين يدينا جمال شغل كاع يرنو ثلاث il y a pas d'équité au championnat donc les clubs لعبنا في la deuxième place نكون يدير الفولي les clubs لعبنا في la deuxième place donc la première place c'était Chine par exemple les clubs le volley لعبنا في la deuxième troisième et quatrième place ولا شويه لعبنا في la première place لا سكوسا كي تدنا خلينا اكيد بوتيله دونك دواني السوسور لي ريفونديكاسيون ولا هات تمثل تاكي لي تاكس نعاود من القوانين يزمر الحاله كتدخل ميم كنسقارن دي داف خضار دي كرنت مور النظام لو جوندارم فينونسي يعني الى يون البيجي عندها ولا قران تعديت عندها كانت قارض لي زانديمنيتي دو فورماسيون يورارن الا قدنا نيوث الحاجه ما تسمح ضيب الجي اس بي يخدم سي با ان كلوب كي نترافاي با سي ان كلوب يخدم نكوني وانا مري بيان لي كلوب نغاك وذو غالنا جي اس بي لكن دينا كالكي سوناطرا كيوثين ساعه هي سوناطرا كي لو كانت تخزر كي قد قرثي شي طوح لي كلوب باقي فورماتور سيتادير لي سبونسور هذا هضره في لي سبونسور دي مانيير لي سبونسور وليد وثني يفسن سنه الجيفه تعاونن وين يصعن هذا انه ماني ربحها لو كان خير هذا خضر شويه خير اللي كلوب يدي تفورمين باسكو اللي كلوب باقي يدي تفورمين وتحطوا له سبونسور استني يدفكر يدير يمنا في لا جوناس تدعيم كره الطائره النسويه ولا ذاك كاين كشاربحه هي دينا شاربحه ما مدني لي فيراسيون تراكيه اتسني جام كيف لا اسك سي تو فريمون اون بون شوز بور لو سبور باسكو نو نافون بلو ديكيب ناسيونال علاش باسكو اللي كلي بدي قلتين وخدمنا راه او قادي يدير ان جوور نو ان جووز اثي تساوي جي اس بي ومن بعد سا ديكوراج باسكو سي توجور لو جي اس بي كي قلنا اي سون بيرمي دوفيس وزميرنا دار تمثل القوانين اللي قدرنا انا ما سامح معليش اجمع سلاح على كل حال يمكن جوري ما ادين لي ميم زافونتاج كي جي اس بي ادين لي زوتر كلوب il faut pas qu'il y ait une différence اي ما qu'est-ce que tu veux tu t'inquiètes voilà et c'est pour ça باش الحيوان تما قالك جي اس بي في توجور بريمير مي في كي لي ميم زافونتاج باش يتوحونا واش واحد تقشيشينينو يتوحونا باش ندعم كذا سي ديما سمحيه ونزميران خدمه شامبيون على الجي اس بي المولوديه ميم جي اس بي اون اي شامبيون الجيري
on n'est pas champion ailleurs. دي صح. Là, il faut revoir, il faut revoir. وين لي Non, ريزولتا خاطر الوقت جي اس بي نغلبوا لا. هذه الوقت نكون يتحل- شحال يسكوس نسوي خاطر لي تجمع أنا كونتر دي زيكيب لنا فابل ماشي ذكيه بذكي مرات دي لافريك هذه ما تصور ديك الجزائر على l'échelle nationale dans un championnat faible tu n'as rien en face de toi tu vas pas progresser زمرتها تصور على l'échelle internationale نو il من ديالك faut voir un championnat شو باغي fort دير مقرا شو باغي دير زيك لو جي بي نهار المولوديه دي لافريك نهار مور تاع فين كل السوق تستخبوشين بالك ذا الحو نتاع ربعه كي ثوره سور بلون تكنيك ناض لا جيستيون بالك يدخل فن المثل ربعه المولوديه بصح نكون ثوره وتسوي بارابور او نيفو دي شامبيون كاين دي قارونه ثاني اقل صافي 30 كنا كان نيفو دي بعد شامبيون 28 سنه انني هكا افونتاجي ماشي قلت اللي كان وما سي زال. سيت ريزون اشاك فوا يسونطو على ليشان انترناسيونال مي من بعد تنهود لو نيفو انترناسيونال باسكو ايزون بلو ان شامبيونات يقلقن D'accord. Une force d'une équipe nationale, une force d'un niveau, لازم تسيلي un championnat 4-5 équipes qui jouent le titre. تم قراني تم قراني داين انشتي نوردين معليش لازم ليتا لازم تعاون لي كلوب فورماتور باسكو سي لي كلوب فورماتور دويك الصح وكيا دي التكست كاينه دويك تعاونتهم مالوريزمون لي كلوب فورماتور يتعاون غير ليتا داكور يتعاون غير ليتا اسقسينو يعني في تفهم سكن الجماعه ونقدروا غادي في المزن دوادال دايرين هان من 100 ابو بري زمرن يعني صور دينا كذا شمال ناقص روحهم سني غادي خاطر كون ودا كي دي الجزائر تمصيد شي جمالي دينا بليك اون نيفو لا دي جي اس جي اس الجزائر لدينا ونتيبورا خاصو لما ديك الولايات النظام مازال من 100 نزمر يعني نولي كونكريتمون سوف لب النار اين كافي تمسفان انك ديسي بالك 6 سيمين 8 سيمين ماكسيموم ان نندمم يعني نو فرارا يعني الوعدنا زمر ما تحبسب داكور ما السوثر مي صوردينا كثير بويان على الفيدراليين والي في المنظمه المبدل يعني اشوا السوثر ما ستين لي بريمي لا غادي لين تنشتكي لا خاطركم الصالير والسامر الحقيقي لي صالير امشي يكون يعاون يدرى المصروف الاول ما تصرفهم يعني لي ديبلاسمون لا غاندير تيريم دي لي زوتيل لا لي ستاج الدوله نيسن في الترونسبور في ليبرجمون يعني في السمانه نحق ديبلاسمون لي سوان لي زونغاجمون كي المينيستير اللي خلصان لا ترافي دي جي اس نو مش هاني خلصان اي فون تروفي لا سوليسيون او غتفكني سورديين نكون هذا قابل سوا هنا راه هذه خلصان ندير لانس لي زانستونس ليطا داكور اي وين انا عندنا الجمال ميورار ناخذ ميورار بون راه نكوني نخدم كونفيونس كالمينيستير باسكو ils bon sont engagés de nous donner les moyens sinon on peut s'arrêter امك ميوراري غلاندي نصر حسين داينا غادي لوسين دي مارينا تخشيشين امك راه يقيم دي لوسين دوز راح النظام ما الا ويسعر صالير وما الا لاندي ملي ناس تفيض مزيز نعم ونا attention c'est aussi un problème de la fédération parce que la fédération doit prendre en charge la formation le développement la performance وقت الخدمه la fédération فين كونيان اقلا اون تعطي لا داير نخدم دي زاموندمون دي جديدين وين انا اونكور بونسي سوا نعاون لي كلوب فورماتور خاطر نوالا نكوني يمكن تعاون صوصور دي ماشي صوصور دي نتعاون القوانين ايش القانون بصح هو جي صوردين لو نير لاغار صوردين مي لا فورماسيون ند صدق لا فورماسيون مي لا ميورار شينيو لا ميورار فاتي صوفوت بصح انت نجي فيس امشي يقيم راورك معنا يسهل معنا ميورار ثنا ميورار كتقارض نان كلوب اللي فورمي دون ان كلوب ماذا قال tu lui autorises pas d'aller à la OGSP حاشا avec l'accord de son club خاطر النظام قرا دير بويا النظام خاطر قرا في لا فورماسيون كتعاون الصوصور ديالنا ماشي صوصور دي راه تعاون ماشي صوصور دي اتونسيون يا بلين دو شوز دي لا فورماسيون لكن النظام نكوني ثورا لي كلوب ناصانا بروبليم كثري من مي ماشي كثري من كاين صانا بروبليم مثلا يدري دا بروبليم ميديكال لي انفراستركتور يدفكا باغ اكزومبل ان جوارز كي سون طرين 6 سوايع يسمانا هذه تقابل جوار يسون طرين 6 سوايع ذكواس
لكن واحد تغادر ستينو وكان سي دي بروفيسيونيل. ايه سي ان ديزيكيليب. سي ان بروبليم تزقوا بارتيسيباسيون افريكان غرب تصافى يون ياكل لي ديسيبلين هكذا سي ان بروفيسيونيل يكون مساعد شامبيون بروفيسيونيل. سي دير الخدمه مالي راح نروح على الشامبيون سيمي بروفيسيونيل بعد بروفيسيونيل لا نلقى مكان وكذا سينو سي لا ميسوره ميسي واخر يتعدد كثيرين. يعطيك الصحه. étant donné que le championnat l'amateurisme, le but recherché, c'est une représentativité à l'échelle internationale. فأنا مسحت صورة مصر، تونس، المروك، نغوكي تيمور l'Afrique. أم كان نتقابلت. نوني ساعة un mode de gestion, un mode un championnat professionnel, نكوني amateur. زميرنا نلقاو. Et c'est pour ça que les équipes nationales c'est parce qu'il faut une décision politique, il faut qu'on réfléchisse comment, il n'y a pas que le nerf l'argent, mais c'est حاجة زوردين. خل الحوايج les lois, la manière dont on travaille, les ressources humaines, la formation, les entraîneurs, la formation les jeunes, même on a négligé les jeunes. On est motivé pour que la vitrine, c'est vrai parce que la vitrine du club c'est les seniors. Mais ça on a négligé la formation au niveau des jeunes. On a négligé parce que il y a une mauvaise politique. C'est pour cette raison. La gestion des clubs. Il y a la mauvaise gestion des clubs aussi. Et des championnats. Des différents championnats. Bien sûr. Il y a le club qui quelque part, ils l'ont poussé à mal gérer par rapport, nous n'avons pas un statut et les moyens qu'il faut. كيفاش بدنا كاع اربعه منا تفضل المساله في لا فورماسيون لا فورماسيون لا فورماسيون تجا سكوندو اربعه منا دوموندي باش دو فونونسي يا مويان يا سكون ابل لو فون ناسيونال دي سبور وين يزمر ديالي مانيش شاك كلوب يزمر الدعم اسف كيدير باش دوغ لا لا فورماسيون des côtés positifs pour la fédération. L'État doit créer des académies qui créent pour le football. 4 académies, où je crée l'académie de football. À Youth Glouas, Youth Denawar, le pôle de volley. Voilà, le volleyball, à 5 gays, parce que c'est un ça, on a remis l'académie, mais je doit être renforcé par des étrangers. C'est pas n'importe quel niveau supérieur. Il faut décrire des étrangers. Je ne mets pas en cause. Je ne mets pas en cause parce que en football, tu as des étrangers. En volleyball, tu as des étrangers. Je ne mets pas en cause le conseil, loin de là. Je le respecte. Mais malgré un dosage, il faudrait l'État doit créer des académies de volleyball. D'accord. Jamal, je suis entièrement d'accord pour l'académie. Moi, toujours l'académie. Pourquoi en basket, l'académie au sud? Parce que les basketteurs, il faut le gabarit et tout. Au sud, il a le gabarit. Pourquoi en basket, on forme pas, on fait pas l'académie du sud? L'académie pour les équipes nationales et les clubs. Les clubs, ce qu'on cherche, c'est des structures, c'est l'infrastructure. Il y a des clubs qui veulent travailler, ils sont volontaires, ils vont comme ça. Nous n'avons pas de terrain. Nous, je vais citer mon exemple. Le terrain HDM, Hussein des Marines, on a le terrain à Youssef. Nous n'avons pas de terrain. Pour les seniors dames, c'est 6 séances par semaine. 6-1. L'entraînement, c'est 7h30. Donc 1h30 par jour. Alors, on a plus la compétition. Ça répond aux normes? Non, pas du tout. Non, on est loin, très loin de la norme. C'est pour cette raison que je dis qu'il faut revoir chacun un saut. On travaille pour qui ce club-là? Pour ce championnat. Pour l'équipe nationale. Pour cette raison, les équipes nationales, parce que nous avons un championnat faible et nous n'avons pas de moyens. Exact. D'accord.
تزامل وين يبغانا نديروا حاجه فكي خاطر ديك انت راه تص ها كون في كاس شوف غادي بعد ديك كاس خصي va devenir, c'est-à-dire, j'ai enrichi un petit peu les créneaux aussi. Il faut revoir les créneaux d'une heure et demie. Le temps, هذيك شمو جوار هذيك القشيش هذا سالي بوطوين فوك انت une heure et demie. زاد محمد ولاش ولد عاري الغرار ذاك خاطر بصح لان قلان ودي مسلات اللي كرينو كرا لي ديسيبلين ماشي لي سبور كوليكتيف الا ساكنه سنديكرونا في 10 كيل لا غاس الجمعه في 7 الصباح اني داينا خاطر سير بروبليم دانفراستركتور انت ما تروحوا ولاش تسويلات ولا تيزوا ماشي ولاش تادير يا با سوفيزامون خاطر كيوت انت مدينه مسافه 4 5 تربويا الا تفرق يعني تفرق سلع عندنا ما امك دي سامو زوارو ويسينا سي زانفراستركتور كي لا باغي حاجه الشيخ نوض ابروبو دي زانفراستركتور j'avais une proposition similaire en tant que Baladia, une proposition, les terrains de proximité. Deux poteaux, c'est pas uniquement que pour le football, ça peut servir même pour les écoles des petites catégories. C'est pour le sport de masse, non, même par exemple, des créneaux. Le sport de masse, ça aide. Parce que par rapport au masse, le sport de masse, on tire la crème. La réforme 77 il y avait deux paliers. Et là, le sport communal, est réservé pour les ASP. C'est pour ça. Il y a, vous voyez, Ridjan, يعني. D'accord. قلنا تدربان دقيقة وكنا نسالي نوفا كن في دقيقة يكون يون محمد وتقرر نسو ورا خاطر مازال دهول دي فيدرالي مسلايم تنض زمان الحال ميم سيستيم دو كومبيتيسيون فما سجم تاكي قلنا لك بصح زمان الحال خاطر لي زونغاجمون لي ديفيرونت زيكيب ناسيونال زمان بزاف تبدل. La fédération s'adapte. Il faut s'adapter d'abord à la réalité du pays. À la réalité du pays, on s'adapte aussi à la réalité actuelle des clubs. Donc, نعلم دير ماشي نجيو نواس كون va régler le problème avec les clubs. Mais on est prêt à s'adapter, il n'y a aucun problème. داكور نسرمو غورنا ادفرونا سبق ونتقرب قبل ما نختم منه. عندنا نمو عندنا بكل صراحه كيتسمى كاويت الحاجه نو زوتوريتي اغدان باش تحسن باسكو ابارامون انا خدمه لا سودوري جيسبر اغدر ريبوندي زارو نقرا خدمه سودوري سمح حسن بالك تمثلت الوقت بالك تمثلت يعني زار لاجوندا نغدا في شي حاجه يعني السبور شي حاجه اللي كلوبيك ساي النظام نسالم كاين غور ياسير بخاطر ايميون يدفراني تمثلت الباسكيت كنا خدمنا ويا احد تمثلت الوقت نسالم كان دانولا سيت ربويا تسير الخدمه اما لي زوتوريتو لوكال خاطر الى قد مسافلس انت مساغي وانت البلديه انا الولايه كتنضي لافون ولا الفون الولايه زمر يعاون تير بوياكي جمال ركيكشي. Non, déjà, on doit remercier le ministère déjà d'avoir répondu à nos doléances. Inch'Allah, ça va se concrétiser, Inch'Allah. Et Inch'Allah, on aura à Issandé une salle omnisport d'une de Nasr Hussein, Inch'Allah. مش كذي الباسكت. Non, une salle omnisport. Non, une salle omnisport. Même nous, le volley, le NAD a participé au championnat du monde. Ils savent que le NAD était un grand club du volley, handball et basket. Inch'Allah, même HDM, c'était les filles du NAD. Voilà. Inch'Allah, à Issandé, on aura une salle omnisport du club. نختم يسك مقرن. كدينا ثانية on remercie le MJS parce qu'ils nous ont reçus, ils ont ouvert toutes les portes et ils ont promis inchallah d'ici à proche avenir on va trouver toutes les solutions. Aussi le DGS qui nous a reçus dans son bureau, il a pris toutes les doléances, il nous a promis inchallah dans un temps record qu'il va régler nos problèmes. Espérons que ça va être autant pour les autres disciplines et pour le sport général. Inchallah, ils vont réfléchir aussi pour l'infrastructure à l'échelle nationale et à notre commune. Espérons qu'il va y avoir une infrastructure qui répond au club. L'infrastructure qui existe, c'est les années 80.
داكور تعطيكم الصحه كل ثاني ما كيما الفرصه ولا شو غير فقره كي وكن جوستومون وكن انسليو لي ويغوفلانون يعطيك صحه يدينا ام قرن بن عباس يعطيك صحه جمال اركيك موحن تمدر تزات الميرت صدق بود حوش لا نعطيك صحه ما تعرفون ثاني ميرت اخم دخم مرحبا يسونا من الميكرو نيوا نسارمو ورا مد نوادي نوفا نظام ما شافوا انا كان مسلاي هذه لين فران وكاينين ناد يعني تسكراغي وكنا كي واخد من داك دافع شوط الباسكت هذه تواخذ من الفولي ودرن النظام خاطر اما كدنا مدرب عيدون نكون يسوينا وكن تربويات غناول مفرن تمور تاع فارانيين انوالي السنجاقني الجزائر تعلم الجزائر تعرف ناوي هاد نسوي ديما لي ميتاي تنميرت درب عيدون نيميو دوسان نسرم تعجبي كون تقول تاكيم تنميت تربع تكنيك الاستوديو ويس فان تلفزيون الجزائر يخدمنا سا يدون تنميرت ابتسام لا سكريبت تنميرت داغن اي بوزيان سلاخ دي لنا فوسوفا نتولت بسا جاكم دينا الخير ارتفاع ما يبارك